السلام عليڪم. وعليڪم السلام. ابا مٺو ائين ڪر جيڪو ضروري سامان هجي نه ٿيلهي مان ڪڍي پنهنجي لاء رک باقي ڏي مون واري زال گرميء کي ته سنڀالي رکي. مان ٿي هن جو ٿيلهو سنڀاليان ڄڻ پڻس جي نوڪرياڻي آهيان. ادا هي ادي ته گاريون ٿي ڏي. ڇا چيئي هن کي؟ ڪجهه به نه، هوڙن ۾ سور هيو، وات کي ورزش پئي ڪرايان. بيٺا هونداسين ته يڪو. ها ابا ويهه ويهه ها ويهه. مون وڏو شڪي آ، جيڪڏهن پاڻ ۾ چيڪون چٻاڙون تڏهن به شڪ ٿو ڪري. ماروٽ مٺڙا هوندا آهن. هي هاڻي هتي ئي رهندو. اهي بهانا بهانا نه هلندئي. ماروٽ، تنهنجي ٿيلهي ۾ جيڪو ضروري سامان آهي، اهو ڪڍي ڪري بقايا ٿيلهو هنن کي ڏي ته تنهنجا لٽا ڪپڙا ڌوئي ڇڏن. ها. ماروٽ، ٿيلهي ۾ سڀ ڪپڙا ميرا آهن. مون سوچيو ته ڳوٺ وڃان ٿو ته اتي ئي بس ڌورائي ڇڏيندم. بتا، تون ائين ڪر ته مٺوء جي ٿيلهي مان سڀ ڪپڙا ڪڍي گرمي سردي جي حوالي ڪر ته هن کي ڌوئي ڏين. اسان؟ توهان نه ته باقي منهنجو پيء، هي اسان جو مهمان آ، هن تي خدمت ڪرڻ اسان تي فرض آ، اسان جي پيء ڏاڏي تي قرض آ. شاباس! اسان جي مهمان جا ڪپڙا ڌوئي استري ڪري ڏيو، اسان جي مهمان کي ڪا به پريشاني نه ٿئي، ڇو ته اسان چئن گهرن جا چڱا ۽ زميندار آهيون، ڇو؟ اسان چڱن کان جيڪڏهن برائي ٿئي نه ته پوء اها ڳالهه اسان کان برداشت نه ٿيندي، ائين نه ادا ابتا؟ بلڪل ادا سبت، هن مهل جيڪو به ڳالهائين ٿو فرسٽ ڪلاس ٿو ڳالهائين ۽ ادا سبت جيڪا ڳالهه ڪئي آ ان ۾ نه ڪر نه ٿيڻ گهرجي، ها ڪر ٿيڻ گهرجي، جي نه ته مون کي توهان سڃاڻو ڪونه ٿا، منهنجو نالو ٿئي ابتو، مان ڳچون لاهي ڇڏيندو آهيان. ادا! منهنجي ڪپڙن جي ڪري اگر توهان زال مڙس ۾ جهيڙو ٿو ٿئي نه ته به خير آ. مان ڪپڙا هتان ئي ڌورائيندس. آخر توهان چئن گهرن جا چڱا مڙس آهيو. مان توهان جو مهمان آهيان. ٻڌو پنهنجي مهمان جا لڇڻ. چئي ٿو زال مڙس توهان ڀلي وڙهو پر ڪپڙا مان توهان کان ڌورائيندس. سائين ته چوي ٿو نه اسان جو مهمان آ ۽ مهمان جي هر خواهش پوري ڪرڻ اسان تي فرض آ. توهان جي پيء ڏاڏي تي قرض آ. ادي سردي، وٺ بيمان کان ٿيلهو او منهنجو مطلب آ مهمان کان ٿيلهو. ها ادا ڏي ٿيلهو. ڌوئي ڏيونس ڪپڙا. مت چڙهي ويو نه هتي ٽنگون لاڙي لاڙي ٿڪجي پوندو. مهمان تو چڙهه مٿي چڙهه مٿي. تون پريشان نه ٿي، تون هاڻي هتي رهندين، تون اسان جو ماروٽ رهين، سڄي زندگي رهون پر اسان کي پرواهه نه. ڪي ادا سبتا، صحيح ٿو چئين ادا ابتا، تون اسان جي گهر قسمت سان آيو آهين نه، رات تنهنجي لاء مان ڪڪڙ ڪهندم. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.